جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ پیارے بزرگو، دوستو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دے میلاد شریف دی خوشی اچ مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرمائے۔ آمین۔ پیارے دوستو، اے اللہ سئیں دی کرم نوازی ہے، جیڑھے کریم خدا نے آپاں کوں تمام حلقے محفلیں کنوں کڈھ تے اڄ سوہݨے نبی سئیں دا ذکر نصیب کیتا۔ سبحان اللہ۔ الحمدللہ، صدارت دے سئیں ٻہݨ والے حضور قبلہ سید سردار احمد شاہ سئیں دامت برکاتہم العالیہ، جنہاں دا دیدار کریندے ٻیٹھوں۔ نبی سوہݨے دا ذکر ہووے تے نبی سئیں دی آل موجود ہووے تاں رنگ لڳ پوندے، کوئی لڳ پوندا۔ سبحان اللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے جتنی دیر ٻیٹھو، ہر گناہ کنوں بچے ٻیٹھو۔ سبحان اللہ۔ تہاݙے کن جیڑھے سوہݨے دا ذکر سݨدے ٻیٹھن، اکھیں تہاݙیاں غلطیاں نہیں کریندیاں ٻیٹھیاں۔ اللہ کرے جو ایہا زبان ہی ہیلکی تھیوے جو آپاں سبحان اللہ کروں ٻیٹھے۔ سبحان اللہ۔ آئے تاں اسے کجھ آخرت بݨاوݨ دی خاطر تے اے سوہݨیاں محفلاں نصیب تھیندین۔ میں کنوں پہلے حضرت علامہ مولانا قاری محمد عثمان صاحب قادری سوہݨے انداز دے نال سوہݨے نبی سئیں دیاں تعریفاں کریندے پئے ہن۔ سنیو، جݙاں اے شان والا مہینہ رب انیندے، ہر سنی ٹھر ٹھر تے آقا دا میلاد منے۔ سبحان اللہ۔ اے کیوں میلاد منیندوں؟ جو آوݨ آلی نسلیں کوں پتہ لڳے جو اے ربیع الاول او مہینہ ہے جیندے وچ ساݙا شان والا نبی آئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ 1,24,000 نبی آئن۔ مسلمانو، انہیں جے امتیں تے عذاب آ ویندا ہا، کہیں جا خدا شکلاں تبدیل کریندا ہا، کہیں تے انگارے وسیندا ہا، کہیں تے پتھریں تے مینہ بھیڄیندا ہا۔ پر ہݨ او جرم تاں ہنیں کنوں زیادن، پر اے سوہݨے کریم دا صدقہ ہے جو ساݙیاں شکلاں سلامت ہن، ساݙے رزق سلامت ہن، ساݙے ٻچے سلامت ہن۔ اے ایں شان والے مہینے دے وچ جئیں جئیں کوں اللہ سئیں فرصت ݙیندا ہا، ہر کوئی ٹھر ٹھر تے آقا دے میلاد دی خوشی منیندا ہا تے عرب دا ماہی اونکوں گھر آ تے زیارت کرویندا۔ سارے جہان جا نیکیاں ہک پاسے، یارو جݙاں محب کنے محبوب آ ونڄے، رنگ لڳ پوندن، کوئی لڳ پوندے۔ لوک آہدن جو شاید پاکستان دے بݨݨ دے بعد لوکیں سوہݨیاں محفلاں رکھن۔ اساں ݙوہے پہلے کنوں میلاد حضور دا منیندا آمدے، خوش قسمتیں کوں دیدار ہی حضور دا تھیندا۔ سبحان اللہ۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرمیندن، میݙا ابا شاہ عبدالرحیم ہر سال 12 ربیع الاول کوں میݙے آقا دا میلاد منیندا ہا۔ سݙ نبی دے دیوانے کوں تے نعتاں حضور دیاں سݨویندا ہا۔ سبحان اللہ۔ میݙے مدنی دے سارے ڄمݨے دے حال ݙیندا ہا۔ ہک سال ہا، ساݙے گھر وچ رزق دا کال ہا، پر میݙے ابے کوں اونویں میلاد مناوݨ دا خیال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ابا، اڳے تاں ٻکرے کوہیندا ہم، زردے پلا پکویندا ہم، نبی دے دیوانے کوں لکھ لکھ کھاݨے کھویندا ہم۔ ہݨ میں کیا کراں؟ دل ہی نہیں آہدا جو حضور دے میلاد دا ناغہ تھیوے، لیکن فرصت کوئی نہیں۔ سوچ سوچ تے فرمینے، عبدالرحیم آ، ٻیا کجھ کائنوی، ایہا سر والی ٹوپی مبارک تاں ہئی۔ ایہا حضور دے ناں تے ویچ چا تے کجھ نہ کجھ خرچ کر چھوڑ۔ خدا دی قسم، وݙے وݙے لنگر تاں وݙے وݙے تھئے۔ آپ فرمائنے، میں اوہا ٹوپی ویچی ہم تے خشک چݨے گھدے۔ چݨے تاں گھن ٻیٹھا، ہݨ نعت خوانی شروع ہے، تقریر شروع ہے۔ جیڑھے ویلے لنگر ورہاوݨ the time ہے، میں ساڳے وچ چݨے وی ونڈیندا وداں، غربت کوں ݙیکھ تے نیر وہیندا وداں، مدینے دے منہ کر آہداں، یا رسول اللہ، مجھے اپنی پستی پہ نظر ہے، تیری رفعتوں کا خیال ہے، پر اس دل سے میں کیا کروں، اسے پھر بھی شوقِ وصال ہے۔ اتنا اردو والے، پر سرائیکی لوگوں، میݙے خواجہ غلام فرید سئیں وی کجھ فرمائے۔ سبحان اللہ۔ اڄاں سمجھدے وی تو سبحان اللہ۔ سبحان اللہ۔ خدا دی قسم ہے، محب ٹھردے محبوب دے ذکر۔ تے تساں سارے حضور دے محب ہو۔ محبوب دا ذکر ہووے، دل ہی ٹھرے تے سبحان اللہ نہ نکلے تاں چس تاں کوئی نہیں۔ سبحان اللہ۔ میݙا خواجہ سئیں فرمیندن، او تاں اپݨی ٻولی اچ کھڑا آہدا ہا، میں اپݨے آپ کوں کیا آکھیم، یا رسول اللہ، میں بد نہ کہیں بھیم بھرم دا، توں ہئیں صاحب لاج شرم دا، زور فرید کوں تیݙڑے دم دا، لڳیاں سانول توڑ نبھائیں۔ حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ فرمیندن، مہر علی توں کون بیچارہ، نی پٹ لاشے تے اوڳن ہارا، او سر تے چا تے گناہ دا بارا، لاویں پریت توں شاہاں نال، دل لڳݨا بے پرواہاں نال، جتھاں دم مارݨ دی نہیں مجال۔ فرمائنے، روندے روندے نندر جو میکوں آئی ہے، مٹھے محمد سئیں میکوں زیارت۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ نبی سئیں دے رنگے ہوئے، جیندی خاطر سارا خرچ کیتا ونڄے، جے اوہو کریم لنگھ آوے، تاں تھکیڑے ختم تھی۔ سبحان اللہ۔ آپ فرمائنی، خواب وچ ݙٹھم سوہݨے نبی سئیں کوں، کلہے حضور کوئے نی، میݙے آقا کریم دے صحابہ کرام ہی موجود ہن، پر جیڑھے عاشقیں تحفے وچ طعام پٹھین، سارے طعام ہی موجود ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں حیران ہاں جو یارو، کہیں صحابی دی مزار کتھے، کہیں صحابی دی مزار کتھے، لیکن اے سارے نبی سئیں کنے آئے ٻیٹھے۔ سبحان اللہ۔ فرمائنے، ظاہراً بھاویں جتھ قبریں بݨوائی پن، رات نی تاں اپݨے یار کنے گوݙا ٹکائی پن۔ سبحان اللہ۔ فرمائنے، طعام ہی ݙٹھم، صحابہ کرام ہی ݙٹھم، رزق تاں کریم کنے گھݨے ہن، تھوڑی دیر تھئی تے پڄ ڳئے میݙے خشک چݨے۔ سبحان اللہ۔ میݙے کریم کنے میݙے چݨے وی پنن، پر ݙٹھم میݙے آقا میݙے علی کوں حکم ٻیٹھے ݙیندن، علی جی صدقے ونڄاں میݙا نبی۔ فرمائنے، کل طعام میݙے غلامیں وچ ونڈاوو، میݙے روندے پتر والے چݨے میں محمد کنے پڄاوو۔ سبحان اللہ۔ میݙے آقا ہتھ نال چݨا وی چیندے ہن، ٹھر ٹھر تے میݙے حق وچ دعا وی ݙیندے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ یا میلاد مصطفیٰ۔ زندہ باد۔ نبی سئیں دے دیوانے، جݙاں سوہݨا نبی دل کوں ݙیکھ تے ہلکی توں ہلکی چیز ہی قبول فرماون، تے جتھ عاشق پھنڈراں کوہ تے اوندے دیوانے کوں کھواون تے خوشیاں سرکار دی آمد چا مناون۔ سبحان اللہ۔ میݙے کریم کیوں نہ کرم نوازیاں فرماون۔ میݙے سوہݨے رب فرمائے، محبوبا، قرآن تاں میݙا اے، میں خود دی مخلوق نال الینداں تے کہیں ویلے تئیں کنوں الوینداں۔ سبحان اللہ۔ جتھ جتھ رب یا ایھا الناس فرمائی ٻیٹھے، خود مخلوق نال الائی ٻیٹھے، تے جتھ یار کوں حکم سݨوائی ٻیٹھے، اتھ قل کنوں منڈھ ٻدھوائی۔ سبحان اللہ۔ مالک الملک فرمیندے، قل، میݙا محبوبا توں آکھ ݙے، شان والا محبوب آہدے، سئیاں قرآن ہی تیݙا ہووے، جہان وی تیݙا ہووے، حق تاں ایویں ہے جو اعلان وی تیݙا ہووے۔ سبحان اللہ۔ فرمیندے، محبوبا جݙاں مٹھے منہ نال الیندیں، میݙی ذات کوں ݙاڈھا خوش کریندیں۔ سبحان اللہ۔ توں آکھ ݙے بفضل اللہ و برحمتہ، میݙا فضل جݙاں مل پوے، میݙی رحمت مل پوے، فلیفرحوا، مومنیں کوں آکھو خوشیاں مناوے۔ سبحان اللہ۔ یارو، پتر ملے تاں اللہ دا فضل ہے، فرمائے نے خوشی مناؤ۔ اللہ رزق ودھاوے تاں اللہ دا فضل ہے، خوشی مناؤ۔ سبحان اللہ۔ مسلمانو، جے بیماری خدا بھڄاوے تاں اللہ دا فضل ہے، خوشی مناؤ۔ سبحان اللہ۔ پر ساریاں خوشیاں ملیاں میݙے پاک محمد دے طرفوں۔ سبحان اللہ۔ تے فرمائے نے جݙاں میݙا پاک محمد آوے، جو او وݙی رحمت ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جݙاں میں سارے عالمین کیتے یار کوں رحمت بݨا چھوڑیم، ایندی آمد تے وی خوشیاں مناؤ۔ سبحان اللہ۔ تے خوشی دا رنگ کیا ہوندے مسلمانو؟ جݙاں کوئی خوش تھیندے، کپڑے وی نویں وٹیندے، گھر وی سنگریندے، جھنجاں وی لیندے، کل سڄݨیں کوں دعوتیں ݙیندے۔ پچھݨ آلا پچھدے، وے میاں کیوں اے جیݙے کم؟ اکھے تہاکوں پتہ کائنی اللہ میکوں خوشی نصیب کیتی ہے۔ سنیو، اے تمبو کیوں پئے لیندو؟ اے جھنجاں تے گھر کیوں پئے سنگریندو؟ اکھے ساکوں سوہݨے نبی دی آمد جو نصیب تھئی ہے، اساں خوشی نہ کروں؟ مالک الملک، اگر خوشی کروں سہی تاں منافع کیا ملدے؟ فرمائے نے، ہو خیر مما یجمعون۔ اے جیڑھا کجھ تساں جمع کیتی ودو، ہیں کنوں بہتر ہے میݙے یار دی آمد دی خوشی۔ سبحان اللہ۔ سئیں، دنیا وچ ݙو چیزیں کوں جمع کریندے بندہ، یا تاں مال کوں جمع کریندے یا نیک اعمال کوں جمع کریندے۔ مولا فرمیندے، ہک کنے مال اے، ٻئے کنے نیک اعمال اے، پر ہنیں ݙوہائیں کنوں چنڳا اوہو اے جیڑھا آقا دی خوشی اچ خوش تھیندے۔ سبحان اللہ۔ تہاکوں ایں خوشی دا بدلہ آخرت اچ نصیب فرماوے۔ جنہیں سوہݨا انتظام کیتے، اللہ انہیں دا میلاد مناوݨ۔ اللہ آمین۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ باقی دیر تک کیتی وے، حضرت صاحب دے بھتریجے آپ دے کٹھے سید وی ہن تے تشریف گھن آئن، او 2 منٹ دی نعت پڑھسن، ول اوندے بعد ختم شروع۔